باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سیون نیوز دی طرفوں ساراں کوں سلام تھیوے۔ السلام علیکم۔ پاکستانی عوام نے ݙٹھا ہوسی قومی اسمبلی دا ساراں دے سامݨے۔ کوئی 100 وار سوچیسی گھر دی لڑائی واسطے۔ اے تے قومی اسمبلی دا جیندا ہر وقت اتنا تعریفاں کریندن، سیاہیاں ختم تھی ویندین، قلم ختم تھی ویندن۔ تے قومی اسمبلی دی اتنی انہاں لوگ تعریف کریندن اس مقام دی۔ دنیا دا ہک جیڑھا جمہوری نظام ہے۔ اساں اے سوچیندے سے جیڑھی تعریف کریندن یا ول جھوٹی کریندن، حقیقت تے کائنی کریندے، چاہے اپوزیشن دے لوگ ہن، چاہے حکومت دے لوگ ہن۔ ہݨ ݙیکھو کتنا افسوس ہے، کیا میسج ڳیا ہوسی پوری دنیا اچ، کیا انہاں کرنا ہے؟ ساݙے عوام واسطے تے انہاں کچھ سارا نظام وی انہاں اپݨے واسطے، ہک ٻئے دا کوئی ڳالھ وی نہ برداشت کر سڳدے۔ انہاں کیا غریب دی ہمدردیاں کرنیاں؟ غریب تاں وچارا ویسے، ہݨ اے کل دا جیڑھا وقوعہ تھئے، اے جیڑھا ہک ایم این اے صاحبان کوئی ہے، اوندے نال اے کل حشر تھیا یا جئیں کیتا، جئیں نہیں کیتا، تے اے غریب نال جس ویلے اپݨے حلقاں اچ ویندے ہوسن تے کیا کریندے ہوسن؟ غریب نوں تے لوݨ ہی کائنا لیندے ہوسن، نمک ہی کائنا لیندے ہوسن۔ افسوس دا مقام ہے، کیݙے مقدس، کیݙی ہک جگہ تے عوام نے تہاکوں بھیجا، عوام دے ووٹاں نال تساں لوگ ڳئے۔ تے بہت افسوس، بہت افسوس تھی۔ اساں ایندے بارے ہتھ جوڑ تے ݙوہاں، چاہے اپوزیشن دے لوگ ہن، چاہے حکومت دے، ہوش کرو، کچھ کم چنڳا کائنی وے۔ تے عوام واسطے تساں لڑو مرو، ہک علیحدہ ڳالھ ہے۔ تساں اپݨے ذاتیات واسطے اتنا تساں چلے ڳئے وے۔ بس دعا کریسوں اللہ تعالیٰ انہاں لوگاں کوں ہدایت ݙیوے۔ اجازت گھنسوں۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔